کہ مئی دے وچ میں فری لانسر ہوساں انشاءاللہ۔ ہک سکل سکھو، 1 لکھ روپیہ مہینہ کماؤ۔ اے میں 1 لکھ روپیہ ٻہوں تھوڑا ݙسیندا ٻیٹھاں۔ اگر تساں کوئی وی سکل سکھو چنڳی طرح، ولا اوندی بیس تے تساں فری لانسنگ کرو، لکھ روپیہ مہینہ تاں کشے ہی کائنی۔ میں آہداں لکھوا گھنو، اشٹام لکھوا گھنو، تساں 1 لکھ کنے اتے کماسو۔ شرط کیا ہے؟ شرط اے ہے کہ ہک لیپ ٹاپ ارینج کرو، موبائل اوویں تساں ساریاں کنے ہن پئے جیندے اتے ویڈیو ݙیہدے ٻیٹھے وے۔ سکل چوز کرو، اوکوں سکھو۔ جیلے پراپر سکھ ونڄو، کہیں تگڑے استاد کنے سکھو۔ جیلے سکھ ونڄو، سکھݨ دے بعد تساں فری لانسنگ کرو۔ فری لانسنگ وچ کیا کرو؟ اپ ورک کرو، فائیور کرو۔ ٻیا لوکل ایݙے اوݙے ونڄݨ دی ضرورت ہی کائنی۔ اپ ورک کرو، فائیور کرو۔ ایں شے کوں فری لانسنگ آہدن۔ فری لانسنگ کرو، فری لانسنگ کرݨ دے بعد تساں چوتھے مہینے چ لکھ روپیہ مہینہ کماسو۔ اگر میݙے ڳالھیں تے